الحمد لله الحمد لله العلي الكبير الكبير المتعال الحمد لمن قدر خيرا وخبال والشكر لمن صور حسنا وجمال فرد صمد عن صفة الخلق بريء أزلي سرمدي خلق الخلق كمال ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا معين له ولا مناظم له ولا مناظر له ولا مداني له ولا مجاور له ولا مقابل له ولا زد ند جد جد جهلنا ولا مثل مثال مثيلا مماثل له ونشهد أن سيدنا ومؤيدنا مخدومنا منظومنا معصومنا مقسومنا مقصودنا جميلنا وأجملنا منيرنا وأنورنا ولينا وأولانا تقينا وأتقانا وأزكانا وأعلانا أجلانا أبهانا أتقانا أزكانا أنور أجدر أكبر أزهر أطهرنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الرسول فقد أطاع الله وقال تعالى قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله وقال تعالى إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وقال النبي صلى الله تعالى عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين وقال النبي صلى الله تعالى عليه وسلم إنما بعثت معلما وقال النبي صلى الله تعالى عليه وسلم بعثت لأتمم مكارم الأخلاق سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين। انتہائی
انتہائی قابل عزت قابل احترام علماء کرام طلباء اعزام دے علاقے برخیلے اماندرے اور گرد و نواح نراغلی مشرانوں کشرانوں زوانانوں السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. زمانہ وقت کے تاسو جو بہترین عالم دین مناظر اسلام حضرت مولانا مفتی توصیف احمد صاحب خوندور بیان والے اور زبردرتا ہوں نخبل بساط مطابق کوشش کو اللہ دی مالا توفیق راکی. عزیزان نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم سرا محبت کول داد ایمان جان دے سرے دا ایمان جان اور جن نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم سرا زڑکی خالص اور رشتی مینا اور محبت نبی دے زڑکی ایمان نشی پاتے وہ قتل دیتا وائی کہ آیا دعوت ایمان دا یا دا دعوت رشتی دا نو یو خود دعوت کول بھی دا ہر سڑے کے اور یو دعوت اخپل عمل سرا صحیح ثابت ہوئی دا دوارا خبریں ضروری لگا توجہ بارا قرآن مقدس سورۃ توبہ آیت 24 دا نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم سرد محبت تذکرہ کرے دا اور عجیبہ انداز دے وارے فن دے واقلے اور یہ زان تو گورے چمن فسکی راس قرآن کی اللہ ہوئی قُلْ إِن كَانَ آبَاؤُكُمْ قُلْ او اے پیغمبر اعلانو کا ان کان آباؤکم و ابناؤکم کچرے آباؤکم ساسو پلاران مورو پلار آباؤ اجداد و ابناؤکم اوستاسو اولاد وسیع کر وسیع پکتا و اخوانکم او کچر استاسو رونا آگا رونا چرے تو اے دازمہ مٹ دے دازمہ مٹی دی دازمہ مضبوطی دا و ازوادکم اوستاسو بیلیانے خدے جتا سے ورطا رفیق حیات وے دا جن ملگرے دا غم او دا تکلیف ملگرے رفیق حیات تیورتو ہے ستاسو سکون و راحت و عشیرتکم او ستاسو قبیلہ خاندان ستاسو رشتہ داری ستاسو برادری ستاسو کنبا و اموال اقترفتموها او آغا مال چتاسو راجم کڑے دے دیر پا محنت سرا دیر پا کوشش سرا خم راجم کڑے دے و تجارتن تخشون کسادہا ساسو آغا معیشت آغا تجارت آغا کاروبار آغا دکانداری فیکٹریانے کارخانے لوئے لوئے کارخانے ساسو تجارت چیرے تخشون کسادہا آغا تجارت
چہ تاسو داگے در ٹپ کے دون یرے گئے چہ کاروبار میں ٹپ نشی خیر دے مستدہ کی گی قضا دشی کاروبار ٹپ نشی غم خادیدہ پاتی کی گی پاتی دشی کچھ کاروبار ٹپ نشی دا غیر ٹپ کے دونا دا غیر تاواننا دا غیر کمین یرے گئے وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا او آغا بنلے آغا خیستہ کورونا چہ تاسو پا کروڑاں روپے لگوئی دی او کورنوں جوڑ کری دی خیستہ خیستہ بنلے خیستہ باقی چمپہ کی جوڑی کری سوئی دا اتسیدنا اللہ یاد کرل آخر کے نتیجہ وابر اللہ ہوئے احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین کجردہ سیدنا تاسو قد اللہ نزیاد محبوبی تاسو قزیاد نزدی زڑپوری دا اللہ دا رسولنا تاسو دا کل سیزونا زیاد محبوبی نزدیوی دا اللہ پلا رکے دا جہاد کولونا دا سیزونا تاسو قزیاد مضبوطوی نو اللہ وی بیاغ مہدر رحمت کو امید باندے مپاتے کے گئے کیا رحمتونا نشتے کیا انتظار کوئی چیز مازا بدر باندے کل را روان شد رحمت نصب رازی کہتا عذاب انتظار کو نزوانانو مشرانو کشرانو جنبی کریم مینا تمرا ضروری دا تمرا احمدہ پکار دا ہر مومن پدھڑ کے دا یقینو کہے نمخو ہر سڑی تجھے دورے مبوی زا عاشق رسول زا عاشق رسول زبا پیغمبر باندے دیوانا ہے خوچ عمل کا کردار کا غمائد ہے خادعید ہے عبادت ہے گورے نو بالکل دا پیغمبر نا خلاف روان دے زجدد عمل کا گورم او زجدد دعوی کا گورم نو بالکل دے کے مخالفت دے دا عربی و شاعر ہوئی اتاثر رسول وانت تظہر حبہو اتاثر رسول وانت تظہر حبہو هذا لعمری فی فعال بدیو لو کان حبک صادقا لأطاعته فإن المحب لمن يحب مطیع اللہ اکبر سوئی وہ دعوت استاد آگا جزد النبی سلام محبت کو اتاثر رسول وانت تظہر حبہو اظہار دا محبت کے دعوت دا عمل دا دے جدا پیغمبر خلاف روانے نافرمانی کے هذا لعمری فی فعال بدیو دا خیو داشنا خبر دا دا خدا عقل نبعید خبر دا زکا دا عقل خبر خدا دا بٹھیرے والا واورے عقل خبر خدا دا دا دنیا قانون خدا دے کہ فَإِنَّ الْمُحِبَّ لِمَنْ يُحِبُّ مُطِيعُ کتا دا پیغمبر محبی پیغمبر سا محبوب دے نو دنیا کے وہ قانون دا دے کہ محبوب محب دا محبوب تابداری سوئی محب محبوب تابداری استاد دعوتا او تابداری در کے اللہ نے منگے اتبارا ولی اللہ نے منگل پیغمبر تابدار رشتینی تابدار جوڑ کی او اللہ گواہ دے ما کرتا آیت ہوئی اللہ ہوئی کمال اولاد جائداد جاگیر تجارت معیشہ خزا او خاصو جاہو جلال قوم قبیلہ رشتے ناتے پور دا عرص یاد کرل کہ دادرنا دادر قد نبی نزیاد محبوبی نبیہ عذاب بدر باندے راضی کوئی یقینو کہے کدتی آیت عملی نمونہ گورے نو صحابہ کرام دی دے آیت عملی نمونہ گورے
نو صحابہ کرام یقینا سنگا بدر میدان تو گرے 313 صحابہ کرام بھی مقابلہ کی 1000 لشکر کے کافرانو او تاسو گورے تدی آیت عملی نمونے دا سے پیش کرے دا کہ دو خاندان نبی وینی رشتی اوبل تا مخامخ شوی بھی دل تپلار دے مخامخ زوے دے مخامخ پلار دے نو دل تے بچے ولار دے دل تا خورے دے مخامخ نیائے دے دل تا ماما دے گوری نو مخامخ خورے ولار دے رور رور تا ولار دے روارت تا ولار دے یو عجیب منظر دے ہاں بٹھیلے والا جب پیغمبر دے جنڈی دلان دے ابو بکر صدیق ولار دے نو مخامخ والتصوی ولار دے عبدالرحمن ابن ابی بکر جب پیغمبر دے جنڈی دلان دے حضرت عمر ولار دے نو مخامخ والتنیائی ولار دے جب پیغمبر دے جنڈی دلان دے امیر حمزہ ولار دے نو مخامخ والترور عباس ولار دے جب پیغمبر دے جنڈی دلان دے ابو حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ ولار دے نو مخامخ والتا حقیقی پلار ولار دے حقیقی پلار والتا مخامخ شوے دے عجیب منظر دے او کراچے جنگ شروع کی دو نمک کی یو عادتو دا عربو دا جنگجو چھو کرتا ہے یو عادتو سعادت دیو حال من مبارز گدرے کسان دا اور رہو نو دریر آلا عدوہ شیفہ ولید دریوال آلا دی طرف تا لفظ نبی راوتی عدوہ را گئے شیفہ را گئے ولید را گئے عدوہ تاسی پورا باوا کی تاؤ کرلا او جگہ کا حل من مبارزن بٹھیلے والا توجہ والا سوئی عدوہ حل من مبارزن شتیسو زوان شتیسو بہادر جنم زمان مقابلے تا میدان ترہ کلشی دا جگوا کم عدوہ کتورا جن ماہر کم عدوہ دلیر عدوہ کم عدوہ جدان غضب بہادرے اور دا جنگ اور چرچدہ راگے تو خلق خاموش دی دیوئی حل من مبارزین شتے زمان مقابلے رجل دکراؤزے دل تکوری نو ابو حضیفہ تورا راوے السلام اوے سیما یا رسول اللہ اجازت راکے چور ودن کا مطلوب کوا او دا سر جدا کر کم حضیفہ کم ابو حضیفہ کلا چکت تورا راوے السلام خلق ہوئی ابو حضیفہ سترگی دی پٹی دی کا پورینا دا خستا پلار ولار دے مخامختا کا او دا پلار دراؤزے دا سٹاپ پر رکھنوں کی دا کو بھی نگر لے جایا دا تو خواہ ساتھ لے دا تو پہی کا کلوئی شوے دا خود حقیقی پلار دے سوائی کو تو خنے رشتے نہیں دے نزار شمدہ کو حضیفانا مخیرہ والا وارے خلقوں کلمہ چیز تو محمد رسول اللہ سرا ایمانی اور روحانی رشتہ پیدا شوے دا داگے نرسکما تولی رشتے دکالا پکی رشتہ باندے قربان کری دی داگر و دنما ہر سفدے باندے قربان کری دی دان نشی کے دے آپس سو ہے اللہ اکبر دا سے خلق دی عجیب منظر دے سید دی آیت عملی نمونہ دا صحابہ کرام اور دائی واضح دا نا جنگ بدر ختم شو رس کو اللہ عبدالرحمن ابن ابی بکر اللہ ایمان دولت ورکو کلچلے مسلمان شو ناس کی و محفل کی تذکیرہ چالو شوا دا بدر یہ دیر عجیب جنگ شوئے ہو تذکیرہ جاری شوا دا بدر ند عبدالرحمن ابن ابی بکر دیو مرابان سے ہوئے آؤ کرنا بابا جانا پتغر ابن زمان پوری لفتر آتے لے بھی مخامخ بالکل راتب حکمہ چتورا راوا چون او تا قتل کرم خود میں ہو قتل چپلار میں نتورا میں واپس کرلا تبچ ہولے تاسکاس و سعادت تے ابو بکر صدیق کوئی نا بچیا نانا تاک وجلے وے نو سعادت خدا و زمان پارا
کہ دا پیغمبر پا غلامی کے بچے شوے ما خوش شکر تکوا شکر تو باسا چتا دما پوری لمخا مخنے راگلے بچیا پا اللہ میں یہ قسمی کہ پتگر وزے زمان پوری لراگلے وے ما بیو لمحہ انتظار نوے کڑے ما بدل سر قلم کڑے ہو زکا کہ پا آقا وزے زمان بچے تنوی ما زمان بچی خوارو چیدہ محمد جنڈے دلان دے ولارو تا نکتا جدس ہو گئے اللہ اکبر دا سے خلق دی مینا رشتی ثابت اکڑے دا آنن ماوتا سلا دا قربانی کو پریتے عمل مر گئے وہ گنتی اب گنتی لس گنتی پنور کی پگرمائے کی ڈیوٹی کول آسان دی مسافر و پردیسیان ہواورے یہ خلق بات نہ ہوئی جو مرگے جاتا ہوں نے ٹیلیفون کو سمجھ جائے پھر لس دولس گھنٹے دمام نے یہ ملگرے کالوں کو جس پاڑس گھنٹے ڈیوٹی کو سڑی کی گینا پاڑس گھنٹے دنوار پر گرمے کی ڈیوٹی آسان دا ولی دا بچو سرمین دا ولی دا خد سرمین دا غیر مالا گٹل والے ولی مور پلار سرمین دا اقیل مالا لگل والے خلص منٹا دا پنکی لاندے اللہ تو دے دور تگران دی دا حال دیو کنن دی اس جاوے اللہ جی دا سے حال ہے اللہ کی رشتی نمین من کرا نصیب کی وارے زوانا بچی نارینا زنانا طول دا محمد رسول اللہ سرا رشتی نمین کرے دا پا عمل سر نمین ثابت کرے دا دا احد میدان گرم دے میدان کاردار لگے گلے دے پیغمبر علیہ السلام مخی تیو صحابی ناس دے ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ غش راک لیو کو کفارولی یو راک لیو گزار گئی نبی علیہ السلام یو غش دلالاس کے ور گئی کچھ یو سو غشی دوئی سل نو نبی علیہ السلام جھڑک شوق پیدا شو چی سی حکمہ غش خودی ولی چی پزے باندی لگی او گن لگی نبی علیہ السلام دا پولا باندے لگا سپر املا باندے اسلاس کے برشو چلگے سر پر رکھو لے یودم چلگڑے یا رسول اللہ کی نہیں کہنا ہے یا رسول اللہ ستانک مخی دو زمان طاقت نشت دے تو خواہ گئے انسانے کہ تراشی نٹور نبیان رستو پاکشی او مخی تدورشی خونن مخی تزکناشی زخوتی دا پارا مخد ناسیم کہ نفسی لنفسک الفداؤ نفسی لنفسک الفداؤ ووجہی لوجہک الوقاؤ وارے علماء ناسی عجیب جملے ویلا نفسی لنفسک الفداؤ ووجہی لوجہک الوقاؤ یا رسول اللہ زمان قربان شی او زمان مخدی ساتھ مخد پارا ڈال شی عجیب خلق دے خلق بہار دے کی مخ بچ گئی کئی کہنے تھے وہ ہر سر قلو مخ رہا بچ او دا عجیب مینہ دا سیدو استاد مخد پارا مخشی ڈال شی اللہ اکبر جو جان مانگو تو جان دیں گے جو جان مانگو تو جان دیں گے جو مال مانگو تو مال دیں گے مگر یہ ہم سے نہ ہو سکے گا محمد کا جاہو جلال دیں گے عرص دکولے شو خود پیغمبر پر ذات بندے آجا تروتن پرینگلو دانا بلم و قلم دقلم توہل میدان دے یو زنانہ دا ام عمارہ رضی اللہ تعالیٰ عنہ عجیب بہادر زنانہ دا آغا زنانہ خبر نکوما کمچی ہوئی میرا جسم میری مرضی چاہے خبر
نکو ماں شرم تم کو مگر نہیں آتی داغے خبرانا راشے حقیقی دا سے زنانا جدا کائنات پولی خزانی بولگی نو داغے دو پٹی یو پیس کی مقابلہ نشی کولے دا سے زنانا پتہ میدان کی لگیا دا مشکی دور سرد زخمیانو لوگور گئی مجاہدینو باندی اوبستے کمتگی او پخبل ہوئی وی بیغم علی آئیما ولی دا سے میدان تو قتل زمنگم مل گئی غالب دی او کفار مغلوب دی نوز بیغم علی آئیما ہوئی لگ ساتھ چی تیر شو ما چی سرہ پور تکو چی گورا نوز احد میدان جنت شبدل شویدہ زمنگم مل گئی مغلوب دی کافر دا نفشوی دی او یا کسان گورم زمانگا پشکو کی لطپت پرات دی پوینو کی لطپت پرات دی شہیدان دی او زخمیان دی او چی گورم نو امام الانبیاء ایک یواز ولار دے ایک یواز ولار دے یو کافر دے ڈبل خری اس کی لوس پنو پلباس کے ملبوس دے او تورے دائس کی لوئی دلونی علی محمد اے خلقو ماتا محمد و خیج کمزے دے ننے قتل کولو نہ بغیر نہ پیغما ننے بے بجنما دا چہدہ دا رحمنڈی ہوئی وی ماں حرس گزار کرل تورا میں پلاس کرلا جیاسے نہ دے پیغمبر تزان را ورسی وی ورمنڈے میں کڑے اور دا مقابلے تاور ریدم دے پما گزار کئی دا پد گزار کو خود دے پیغمبر خوالا نہ پیغما دے آخوات دی خواتاوی گیرا تاوی دے پما گزار کئی دا پد گزار کو ما خود ما گزار پا آگا اثر نہ کئی تو لوس پندا یا غفت بخت مالا تورا راوا چولا دما دہوگی دا اڈو کے غسکو دا تورا دما پتی ہوگا کی خخش اللہ جب وینو کی لت پتما وینی راپانے بھئی خما دے پیغمبر خواتا نہ دے پریخ ہے امام الانبیاء پخبل بیانے وی خلقو ما التفت یمینا ولا شمالا الا ورائیتوها تقاتل تونی نبی علیہ السلام وی اللہ میری قسمی بدل میدان کے ما چکم خواتا قتل نظمہ ہر غائب قدر زنانہ جنگی دلا پوینو کی سردا وہ جنگی گی نو نبی علیہ السلام کے رضا شو اولاد سے پورتا کو سوئی اللہم بارک لہم فی اہل بیتہم اللہ پکرنوں پر نسلنوں کے خیر و برکت ہوا جائے چہ دوائی اکرلا زنانہ را پاسے دلوی یا رسول اللہ نا پتی دوائی اتفاق نکم دگا پورا ندا نبی علیہ السلام ہوئی صدر لہو غارم داوئی دا دنیا جن خوبی وفا دے دا کو ختم دے مالتا سوالو کا کہ اللہ زمانگا پا جنت کی استعمل گری کی استعمال نبی علیہ السلام انتظار نکی سوئی اللہم اجعلہم رفقائی فی جنہ اللہ پا جنت کی توی زمان مل گئی گے اللہ اکبر دا سے منا دا سے محبت دے دین مثالا نشتہ دے عرض میں داکو زڑکے پیغمبر محبت یقینی حقیقی ہو ساتا ہے بیا بدر تبتین بانے تلل گران نبی بیا بدر تا ہاں یو محبوب چی ہوئی دا گران رسول لدشپی پا یو بجی برازے پا دے گرانو کمرو دا عاشق با انکار ہوگی یہ بہوی ساپلے با پسر کے دم دار زمانہ ولی مینا دکن او دل تا چی مینا دا پیغمبر دا جو پینزتے موئی حی علی الصلاة حی علی الصلاة اے مومنانو منزل راش ہے یہ جو ماں خوانا تیری
دے وہ دیو پڑھ صلی اللہ کی چیرہ سوک آواز گئی ہو کر اس پروان نشتا نبی علیہ السلام ہوئی جو عیدت قررت عینی فی الصلاة زمان دستر کو یہ خوال ہے پس کہ یہ خودر جو ہے تو مانزہ کی نزوانانو گل بکوئے کا نہ بکوئے لیلہ صبور کا کہیں شدہ کا منگا وارو کا نداروزے رشپیدہ کا محنت دے دا منگا اللہ اکبر حرم میرا کو کل مثال ہوا ہو رہے اور دادتوں نبی علیہ السلام تعریف انہوں دشمنی ہوں گئی پلوانی ہوں گئی پردی ہوں گئی ابو جہل تک ہو رہے کنا کافی تناس کے ملکری ور سردی چاور کا ہوئی اس سے خیال دے دی نبی علیہ السلام بارہ کی انفدالی بارہ کس سے خیال دے دیو تاسو سوئے بیا بزرگ سوئے من ہر سڑے و سخبل خبر رکھے آخر کے دا ابو جہل نمبر راگئے نو دے سوئی دیوی واورے ملگرو زمانہ زیاد دشمنی پل سوک نہ کہیں مانا زیاد پوز ورسر پل سوک نہ ساتی زمانہ لوے دشمنی پل سوک نشتہ دے خسوئی وہ اشتیادر تلیما واللہ ما رأیت بعینیہ آتین مثل محمد حقابے پر اب میرے قسمی ما پدے دوار استرگو دا محمد خندے سوک ندے لی دلے اللہ والفضل ما شہدت به الآداء فضیلت خدا دے کہ دشمن ہم تاریخ پہ اور دیتلاو گورے پیغمبر مدینی تلار عجیبہ استقبال دے عجیبہ ماحول دے خلق روان دی سکتے مدینہ دا اسلام اولی و ملک صدق ازل یو اسلامی حکومت جوڑ دے نو دیر یو عجیبہ خلق دی انصار مدینہ پتہ شسنگا خلق دے دا سے خلق دے پیغمبر دے مشورہ آخری بدر کو میدان میں خیال مشتا مشورہ آخری زی کرنا اشیرو علیہ اشیرو ابو بکر صدیق پاسی فاروق اعظم پاسی یو کس پاسی مشورہ ورکی نبی علیہ السلام ہوئی اشیرو انصار پوشو کے خیال منتا دے اشارہ منتا دا مدہ انصار و مشر را پاس ہے سوئے وَيَا رَسُولَ اللَّهِ اِبْزِلْ مَا عَمَرَكَ اللَّهِ اے پیغمبرہ شادقی گم روان شاہ جس دا اللہ حکم دے سِل حبال منشے وقتا حبال منشے کیا سارا بزڑ باری دوستی گوا جس استاد دوستے رضم منگا دے جا سارا دی رشتہ کٹکڑلا چتا کٹکڑلا من بدا نگورو چتا سوک دے من بدا رشتہ کٹکو کتا ہوئی کہ دریاب دا ہو دان گئے من بدا نگوری چچپے ہوئی من گمپٹ اسپر کے دنگلی اور چتا من مال پکائے ہوا تاچے سواب اس تک نا من تبانا زیاد محبوب یا غمال دا آگے نا چکا من سر اپنا شوئی نبی علیہ السلام مخنا سے وزرے من دا دی ملمانو کنا دا قربو چه دا دا سے خلق دے مدواگانے ورطو کرے دا انصار دا مدینی نبی علیہ السلام لار چرچا بٹول جہانے کے وشولا نو مدینی کی خوی یہودیانی سایان اہل کتابو مولیان دی پیران دی لوئے لوئے گتی دی لوئے لوئے مسندن دی مزین دی بندون دی نبی علیہ السلام چرائے اگئی پوشور جو اس منگا مزے پا خطر ہو گیشن اوارا رکھا گئی نو اگئی وفا تیار کو منگا نبی علیہ السلام سر مناظرہ کو سکو ہاں بیدتیان چکتا لگورے کنا چکتاک سا پخارقیدو راشی کنا بسوئی مناظرہ کو نو یو کسنا دونا شپیتا کسان دا نجران نرا روان شو ساٹھ کسان دا نجران نا
عیسیٰ علیہ السلام منو کی عیسائیان میرا روان شو مشر ابو حارثہ دے لوئے نورا دے نور لوئے میں پادریان میرا روان دی بس مناظرہ کئی مناظرہ پکی کئی کہ نبی علیہ السلام بانے فتوی لگو لے داد عیسیٰ علیہ السلام گستاخ داد عیسیٰ علیہ السلام معجزات نہ منی کوشو داد عیسیٰ علیہ السلام کا موجزے گستاخ دے نن بدتی سرنور ایسو نشتا پتک کئیو شیئے حق بیانہ ہویا اگر سدے گستاخ